تاریکیوں سے روشنی کی طرف آپ کا رہبر نور علم میڈیا، لائک اور سبسکرائب کیجیے۔ یہ دین تے جلیا تے کوئی ظالم ست دینا دی بچی نو پنج گولیاں نہ ماریا، یہ دین تے جلیا گجرات دا ستاک باپ چھری نال چار دیاں جوانا کریا، یہ دین تے جلیا سرائے عالمگیر جہلم دا بندہ دو گھنٹیاں دی پیدا ہوئی ہوئی بچی کپڑے چ لپیٹ کے وڈی نارج نہ سڑ چھوڑیا، یہ دین تے چلی تے بچیاں نو فیر نہ ماری، یہ دین تے چلی بہن تے دیاں نو متھے تے وٹ پا کے نہ ویکھیا، یہ دین تے چلی بہن نو پورا حصہ دے دیں دے دیاں نو پورا حصہ دے دیں دے۔ اے میاں آ میں کڑی کڑی گل چھڑا، میرے کول ٹائم نہیں ہے، وہ زمانہ ہے جدو بچیاں پیدا ہوندیاں سن ظالم پکڑ کے زمین چ زندہ بچیاں دفن کر دیندے سن، جاہل رب لوگ لیکن بچی چیخا ماردی سی باپ دے پتھر دل تے کوئی اثر نہیں ہوندا سی، بچی چیخ مار کے کہندی ابا جی چھوڑ دے میں جنگلاں وچ رہ کے گزارا کر لواں گی، میں پتے کھا کے گزارا کر لواں گی، میں لوکاں دے پھانڈے مار کے گزارا کر لواں گی، تینوں اے دکھ ہے کہ میں تیرے گھر کیوں آئی، اج تو بعد میں تیرے آنگن چ پیر نہیں رکھاں گی، لیکن وہ سب بات کہتے بڑی ہو جائے گی، میرا کوئی داماد بن جائے گا، میری جائیداد کا حصے دار بن جائے گا، اے بابی او تنوں تڑی ماں دا واسطہ، اے مرن تو پہلے پہلے بوٹھے لا کے جائیداد پتراں دے حوالے نہ کر کے گیا کرو، دیاں نماڑیاں نو کچھ بھی دیا کرو، اے بڑیاں پیاریاں ہوندیاں نے، کہن والا کہندا دیاں لئی پردیس وے بابلی اے پترا لئی جگیرا اے چپ رہنا منہ کچھ نہ کہنا، اے دیاں دیاں تقدیرا اے شالا مرنا دیر کسے دے ہون نمانیاں، جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا، جنا پتراں لئی موچے لا دیتے نے اجے روح پرواز نہیں کردی، پتر بیڑی بھرو لے کدے کاغذ کتے پے نے، رجسٹریاں کتے پیاں نے، گڈی دیاں چابیاں کتے پیاں نے، کار دے ٹیمپر دے کاغذ کتے پے نے، تو تیری روح اج نکلدی نہیں، آخری ساہ سے نے اکھاں کھل جاندیاں نے، اے جگیراں تے نظراں اے مجاں میں لواں گا گاواں میں لواں گا، جدو جی نو جدو جھون جاندے اپڑ سگنی تے اپڑ جا، تیرے بابے دی روح نکل رہی ہے، ننگے پیری دوڑ پہنتی ہے، روندی حال دہائی پا کے آ جاندی ہے، ویکھدی ہے ویراں دیاں نظراں مال تے، ویراں دیاں نظراں سونے تے، کئی پتر تے ماشاءاللہ باپ دی جیب وچ ہتھ مار دے نے، کوئی 4-20 روپیے لے کے نہ جا رہا ہوئے، دھی ہوندی ہے جڑی نہ کاغذ لبدی ہے، نہ پیٹی تلاش کردی ہے، نہ سیفاں دے تالے لبدی ہے، نہ زمین ویندی ہے، سارے چھوڑ کے جا رہے ہیں، ابو مینو جداد نہیں چاہیے، مینو مال نہیں چاہیے، مینو کوٹھی نہیں چاہیے، مینو بنگلہ نہیں چاہیے، ابو مینو ایک میری بیٹی کہہ رہے، میرے دل دے سارے زخم دور ہو جان گے، اے بیٹیاں نے جڑیاں 4 پائیاں پکڑ لیندیاں نے، باپ دی نو پرواز کر گئی، غسل دے کے کفن پہنا دتا گیا، ٹائم ہویا بابا جی جنہاں نو جگیراں دے کے گئے او آ کے 4 پائی چکن دی کوشش کردے نے، دھیاں یوندیاں نے جڑیاں قابو ہو کے کہدیاں نے 10 منٹ بابا ہور پیا رہن دیو، اس منہ نے کدو واپس آنا ہے، میرے دوستا دھیاں نو دھکے نہ مارے کر، بہنا دے حق نہ کھاتے کر، کی لے جانے یہ بابا کچھ نہیں لے کے گیا،
ਜਿਸਨੂੰ ਸਾਰਾ ਕੁਝ ਦੇ ਗਿਆ ਹੈ ਤੇ ਤੂੰ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਜਾਣਾ। ਧੀਆਂ ਨੂੰ ਰੁਆ ਕੇ ਨਾ ਜਾਵੀ, ਨਾ ਤਾਂ ਕਬਰ ਹਮੇਸ਼ਾ ਰੋਣਾ ਪੈ ਜਾਵੀ। ਧੀਆਂ ਨੂੰ ਦੁੱਖ ਦੇ ਕੇ ਨਾ ਜਾਵੀ, ਕਿਤੇ ਕਬਰ ਚ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਜਾਵੀ। ਬੇਟੀਆਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਕੇ ਨਾ ਜਾਵੀ, ਜਦ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਕਿਤੇ ਕੋਈ ਧੀ ਭੈਣ ਮਾਸ਼ਰ ਦੀ ਸਤਾਈ ਹੋਈ, ਸੱਸ ਦੀ ਸਤਾਈ ਹੋਈ, ਸਹੁਰੇ ਦੀ ਸਤਾਈ ਹੋਈ, ਖਾਨਦ ਦੀ ਸਤਾਈ ਹੋਈ, ਮੇਲੇ ਖਾ ਖਾ ਕੇ ਬੈਠੀ ਹੈ, ਇਹਦੀ ਚੰਗੀ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਆ ਤੈਨੂੰ ਹਿੱਸਾ ਨਾ ਦੇਵੇਂਗਾ, ਜਿਹੜੀ ਚੰਗੀ ਹੋਇਆ ਭਾਈ ਤੈਨੂੰ ਜ਼ਮੀਨ ਨਾ ਦੇਵੇਂਗਾ। ਵਿੱਚ ਫਸੀਏ ਜਿਵੇਂ ਚੱਕੀ ਵਿੱਚ ਦਾਣਾ ਫਸਿਆ ਹੁੰਦਾ, ਖਾਵੇਂ ਤੇ ਮਾਰਦਾ ਹਿੱਸਾ ਲੈ ਕੇ ਆ। ਇਧਰ ਆਉਂਦੀ ਹੈ ਵਿਚਾਰੀ ਅਗੁੰਮੀ ਰੱਖੀਆਂ ਕੱਢ ਲੈ, ਬਸੀ ਹੋਈਏ ਜਿਵੇਂ ਚੱਕੀ ਵਿੱਚ ਦਾਣਾ ਪਿਸਦਾ ਪਿਆ, ਜਵਾਨੀ ਵਿੱਚ ਵੀ ਬਾਲ ਚਿੱਟੇ ਹੋ ਗਏ ਨੇ ਸੋਚ ਸੋਚ ਕੇ। ਅਖੀਰ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਖਾਮਦ ਛੱਡਦਾ ਛੱਡ ਦੇਵੇਂ, ਖਾਮਦ ਹੋਰ ਮਿਲ ਜਾਏਗਾ ਵੀਰ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਣੇ। ਜਾ ਵੀਰੋ ਤੁਹਾਨੂੰ ਮਾਫ਼ ਕੀਤਾ, ਮੇਰਾ ਬਹਿਣ ਨੂੰ ਸਖ਼ਤ ਜ਼ਬਰਦਸਤੀ ਸਖ਼ਤੀ ਨਾਲ ਮਾਫ਼ ਜ਼ਮੀਨ ਕਰਵਾ ਕੇ ਪੂਰਾ ਕੱਢ ਕੇ ਤੇ ਪੰਚਾਇਤ ਵਿੱਚ ਬੈਠਾ ਦੱਸ ਦੇਈ ਮੇਰੀ ਬਹਿਣ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਪਰ ਨੀ ਖੱਟੂ ਆ ਜੀ ਉਸ ਦਿਨ ਚਾਰ ਕਿੱਲੇ ਮਾਫ਼ ਕੀਤੇ ਨੇ, ਤੂੰ ਦੱਸ ਮਰਜ਼ੇ ਬਹਿਣ ਨੂੰ ਤੋਹਫ਼ੇ ਵਿੱਚ ਦੇ ਦੇ। ਇਤਨਾ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਭੈਣਾਂ ਦਾ ਦਿਲ ਨਾ ਦੁਖਾਣਾ, ਧੀਆਂ ਦਾ ਦਿਲ ਨਾ ਦੁਖਾਣਾ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਜਿਹੜੇ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਲੋਕੀ ਆਪਣੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਕਤਲ ਕਰਦੇ ਸਨ, ਖੂਹ ਵਿੱਚ ਸੁੱਟਦੇ ਸਨ, ਜਿੰਦਾ ਜ਼ਮੀਨ ਕਫ਼ਨ ਕਰਦੇ ਸਨ, ਸਲਾਮਾ ਕਾ ਤੇਰੀ ਆਮਦ ਤੇ, ਸਲਾਮਾ ਕਾ ਤੇਰੀ ਸੀਰਤ ਤੇ, ਸਲਾਮਾ ਕਾ ਤੇਰੀ ਮਿਲ ਮਿਲਾਦ ਤੇ, ਸਲਾਮਾ ਕਾ ਤੇਰੀ ਬੇਸ਼ਤ ਤੇ, ਸਲਾਮਾ ਕਾ ਤੇਰੇ ਅਖਲਾਕ ਤੇ, ਤੇਰੇ ਐਲਾਨ ਤੇ। ਧੀਆਂ ਨੂੰ ਜੁੱਤੀ ਨੀ ਸੀ ਸਮਝਦੇ, ਜਿੰਦਾ ਰਹਿਣ ਦਾ ਹੱਕ ਨੀ ਸੀ ਦਿੰਦੇ, ਉਸ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਨੇ ਚਾਰ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਫੁੱਲ ਖਿੜਾਏ। ਤਰੀਕਿਓ ਸੇ ਰੋਸ਼ਨੀ ਕੀ ਤਰਫ ਆਪਕਾ ਰਹਿਬਰ ਨੂਰ ਇਲਮ ਮੀਡੀਆ, ਲਾਇਕ ਔਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕੀਜੀਏ।